لأمي ما بيه شاتي نشوف زينة النظرة، يريح قلبي والهم يزول عليه. كي لحقت للسبيطار فات وقت الزيارة، وقبت العساس نحلل فيه، قلت له تسمح لي نضرب دورة، أشهر رمضان والرحمة كنا فيه. كي لحقت للإدارة وشخصية الممرضة، قلت لها الحنانة واش من numéro فيه؟ قالت لي قدم زيد عود دور على الدورة وشوف ال couloir الآخر البارك راهي فيه. نمشي على الله شفتها زينة النظرة، وجهك حره المربين فيه. اتشطن عقلي يا خويا وما لقيت وين نروح، ومضروب بموس ساكن دخلاني. يا اما كي رحتي وين نروح، حتى من جيران واحد ما جاني. الصباح من دارنا راني مليوح، وتفكرت العيال راحوا خلاوني. ما هناني خاطري ومبات النوح، والصباح تيتين قاعد وحداني. السامح في الميمة قلبها مسعود، نطلع راي مرتي ناس الحنانة. وشحال سهرت عليك الناس الكل، وشحال ردت عليك انا. 9 شهور في بطنها مربوط، عاملين حليب من صغرها روابع. يا غلط.